تراي كونا بكوني عيتفانا يمي أعتبغ أفلت كنت واتعني تراي كونا بكوني عيتفانا يمي أعتبغ يفلت كنت واتعني زلوخا نمنباري أستماقيريو هاليلويا زلوخا نمنباري أستماقيريو هاليلويا أملاخلو أبزفان قرمان كبر تسلمو يسوس علو أبزفان قرمان كبر تخبيبو بقدمو نسحايال فطرات كله يسوس يبل بقدمو نسحايال فطرات كله يسوس يبل سويكايو مبرهنكا تكيخايو ناتدنكور نالخا يتيخني نبحفوخا ناتدنكور نالخا ቅዱስ ሕያዋይ ዝኾንካ ኣምላኽ ንባርኸካን ንቕድሰካን ኣለና ብሰላምና ቤታትና ቤትካ ስለዘምፃኻና እውን ነመስግነካ ኣለና ክብርን ምስጋናን ኩሉ ንዓኻ ይኹን እግዚኣብሔር ኣቦ ኣብ ትሕቲኻ ኮይንና እግዚኣብሔር እዚ ነቕርቦ ኣምልኾ ትምህርቲ ብምሉእ ንዓኻ እግዚኣብሔር ኣቦ ክትወስዶ እግዚኣብሔር ኣቦ ኣብ ትሕቲኻ ኮይንና ንፅሊ ኣለና ዝተረፈ ዘሎ ኩሉ ሰዓታትናን ግዜታትናን ኣምልኾናን ኣብ ኢድካ ክመዕቆብ እግዚኣብሔር ኣቦ ንፅሊ ኣለና
ዝጠፋካውን ጠቢባን ኣይልዩኻን መኸርቲ ኣይልዩኻን ከም ዝጨንቀካ ኢድ ሰብ ኣይተገልግለካን ኢድ ሰብ ኣይተገልግለካን ከም ዝጠፋካውን ጠቢባን ኣይልዩኻን መኸርቲ ኣይልዩኻን ዝደለኻዮ ትገብር ዝደለኻዮ ትገብር ዝደለኻዮ ትገብር ዝደለኻዮ ትገብር ዝኣዘዝካዮ ይኸውን ዝኣዘዝካዮ ይኸውን ዝኣዘዝካዮ ይኸውን ዝኣዘዝካዮ ይኸውን ዝደለኻዮ ትገብር ዝደለኻዮ ትገብር ዝደለኻዮ ትገብር ዝደለኻዮ ትገብር ዝኣዘዝካዮ ይኸውን ዝኣዘዝካዮ ይኸውን ዝኣዘዝካዮ ይኸውን ዝኣዘዝካዮ ይኸውን መን ይኸ እዚ ግበር ኣይትግበር ዝብለካ መን ይኸ እዚ ስራሕ ኣይትስራሕ ዝብለካ መን ይኸ እዚ ግበር ኣይትግበር ዝብለካ መን ይኸ እዚ ስራሕ ኣይትስራሕ ዝብለካ ኢድካያ ኩሉ ትገብሮ ኢድካያ ኢድካያ ኩሉ ትገብሮ ኢድካያ ኢድካያ ኩሉ ትገብሮ ኢድካያ ኢድካያ ኩሉ ትገብሮ ኢድካያ ከም ዝጨንቀካ ኢድ ሰብ ኣይተገልግለካን ኢድ ሰብ ኣይተገልግለካን ከም ዝጠፋካውን ጠቢባን ኣይልዩኻን መኸርቲ ኣይልዩኻን ከም ዝጨንቀካ ኢድ ሰብ ኣይተገልግለካን ኢድ ሰብ ኣይተገልግለካን ከም ዝጠፋካውን ጠቢባን ኣይልዩኻን መኸርቲ ኣይልዩኻን
ሽባርን ዓሞትን ዝነበርና ሎሚ ግና ብኢየሱስ ክርስቶስ መጋረጃ ጽልማት ኣቐንጢጡልና ብብርሃኑ ብርሃን ንርኢ ኣሎና እቲ ሕይወተይናትገበ የንብረኒ ኣሎ ዓወት ተኸቢበ ከምስናተይ ነብራ ትነብሩ ዘለኹም ኣዳውኩም ኣልዕሉ ባርኹ ኣምላኽኩም ኣዳውኩም ኣልዕሉ ባርኹ ኣምላኽኩም ኣምላኸይ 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 ደላይ ጽቡቐይ ኣምላኸይ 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 በእታዊ ሰናየ ኣምላኸይ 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 ደላይ ጽቡቐይ ኣምላኸይ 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 በእታዊ ሰናየ ሓስበላ ካባይ ኣብሊጹ ዝጥንቀቐላ ካብ ክብሪ ናብ ክብሪ እናሰጋገረ የንብረኒ ኣሎ ዓወት ተኸቢበ የንብረኒ ኣሎ ዓወት ተኸቢበ ኣምላኸይ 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 ደላይ ጽቡቐይ ኣምላኸይ በእታዊ ሰናየ ኣምላኸይ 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 ደላይ ጽቡቐይ ኣምላኸይ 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 በእታዊ ሰናየ ኣልዕሉ ባርኹ ኣምላኽኩም ኣዳውኩም ኣልዕሉ ባርኹ ኣምላኽኩም
أملاخي دلعي تبقي
هللويا كبرن እግዚአብሔር ይሁን እግዚአብሔር አምላክና نخبرك بزي مشيت زي سم كان عبيو لنا بروح أملاك يا واي قواسا እግዚአብሔር نخبرك قسنتك حلوك بزي حلنا له سلا خان نبر لنا እግዚአብሔር سلا محرتك سلا ጸጋኻ ننبر لنا እግዚአብሔር كبر كلنا خان بكا بين خعبة እግዚአብሔር أبزبوت عزين السقا بين خبر أب كل وسنات مدرين السقا بين خال علي الكاترة أملاخ كل مدري غامو سماين مدرن جزاكا قصا تركا كنتين كجبركا زي كاله على كل زغون كأملاخ نخبركا ملاخ إسرائيل نمسجنك لنا وإذا أبزريا قال كاخن ركب عدل سلا ذهب كان تمسكن أبيت كاخن ركب عدل سلا ذهب كان تمسكن قال كاخن سمع عدل سلا ذهب كان تمسكن نود خاني يسوس كريستوس أبيوتنا سلا زجلس كايو تمسكن نايزل عالم يوت سلا ذهب كان تمسكن ولد سلا زجبر كان تمسكن حاتياتو زي تصبصبلو بدلو اتحاد قلو سبصيو تبايل تصحيف اللمو እግዚአብሔር بدلنا زي تصبصبكا حاتياتنا خاز حدك كالنا أملاخ بصوهان زغبركانا እግዚአብሔር بزي مشت زي نبارخك كالونا زامشت زي أفليت مشت قبرلنا ناي فوس مشت قبرلنا ناي متصننع مشت قبرلنا ناي برخت مشت قبرلنا زامشت زي እግዚአብሔር باخان تنكفلا مشت تخون نقراتنا زقير الله مشت تخون صولتنا زملسلا مشت تخون لنا እግዚአብሔር سقام لاخيخا እግዚአብሔር كم زچنككا يدسبا يقلقلكان مخرسبون ايتدلنيخا እግዚአብሔር فقادكا غنا خفصم ندللنا ابيوتنا فقادكا يخون امن بابرونا فقادكا يخون أبزا محبر زيا فقادك يخون أبزا مدر زيا فقادك يخون እግዚአብሔር كم تاب السماي فقادك مدر يخون لنا እግዚአብሔር تطعم فقادك تسناي فقادك سلام زلو فقادك برغت زلو فقادك بهوتنا يفتسم فقاد سبا يفتسم فقاد زا مدر زيا يخون فقاد سيطان يخون فقادك غنا እግዚአብሔር يخون لو من قويتا قالك خفيتنا خنمرمرو خلنا سمسانا خون قالك قلصلنا مقلهات هابنا እግዚአብሔር مستير استصور خفيت كارئنا እግዚአብሔር نتحقق قلصلنا قالك خاتزارم اوشت زهن صاززلخم بمسمر تكتاتلونا زلخم ون كما يالخم كما يقنخم እግዚአብሔር يمسجن دحري كلت سمون يخونا بيلو ينانر زلنا كبرنا أملاخ يخون زحالف جزي እግዚአብሔር بمحرته عغيرو حجي أبز سلزب صحنا مسكانا نهبون እግዚአብሔር نسو بينو يخبر نسو بينو يعبه أبز زلنا يخا እግዚአብሔር نفسه كفنا بركته يعززلنا كبرنا أملاخ يخون لومي نمجمريا أرستي نجمرو حدش أرستي إناخ نجمر كم تاب زحالفة جزي زبالكوا بزعبا ود مزمور زبل تمرت ود مزمور إنا كنمهار مالتيو كننببو زدلي مجمريا كفل صحفنا كم ماتيوس وانجيل ماتيوس معرف عسران شمونتن زلو أمود داتا قويتانان مدحانينان يسوس كريستوس قدم معراقو أبتكرن دبر زيتي زبهال نخلهم نتم زعبو وزنبرو دك مزامرتو عسر تحده سأويعو كسنابتهم كله زبالو قال إنا كنا نبب أب أخرى خبوكمي أب أموصو إلوهم أتم عسر تحده دك مزامر تدما كم تتزاز قويتا أبكرن دبر زيتي أبت قويتا زقصورم بوتا ترخيبهم
أبو قويتا خزاربهم كله انتاي الوم اتم عسرتو حاددك مزامر تخاء نابت قويتا زأززهم كرن قليلا خدو مصر أيوو سجدلو قال يوم قنا تولاولو يسوس قريبو كمزيلو تزاربهم أب سماين أب مدرن كل سلطان تواهبوني الله سلازي كيدو نخلهم أحزاب بسمابون ودن من بس قدسن النات موكم زعززكم كل حلوها إنا مهاركم دك مزامرتي قبروهم إنه دما أنا سعم ودات عالم كل معالتي مساخاتكم إلو ويتانا المدحانينان يسوس كريستوس زهابهم تأزاز ندك مزامرتو نري اتي علامة ناي قويتا علامة ناي بيت كريستيان أمدر مهلاوا أبو تقاهدو ألو أبو قويتا قليس والو why we are here كم church كم بيت كريستيان أمدري كنهلو እግዚአብሔር ዘፈቀደ ቤተክርስቲያን አምድር ክትህሉ ዘፈቀደ እቲ ዓላማ እንታይ ከም ዝኾነ ኣብዚ ብግልጺ ነጊሮና ኣሎ ብዘይማት ካልእ ኩሉ ትርፊዩ ማለት እዩ እቲ ዋና ዓላማ ግን እዚ እዩ ናይ ቤተክርስቲያን ሚሽን ናይ ቤተክርስቲያን ተልእኾ ናይ ቤተክርስቲያን ዓላማ ናይ ቤተክርስቲያን ጉዳይ ናይ ህዝብ አምላኽ ጉዳይ ናይ ህዝብ አምላኽ ዕላማ ኣብዚ ምድሪ ምጽናሕና ድሒናስ ብህይወት ክንነብር ክንጸንሕ እግዚአብሔር ዝፈቀደ ንምንታይ እዩ እንተልና ኣብዚ ምዕራፍ 28 ወንጌል ማቴዎስ ኣብ ጥቕሲ 19 ጽሒፍዎ ዘሎ ገሊጹልና ኣሎ لازم زمتصلو سومنات نزنجر زين نارأنا يو كابون ناتمهرنا كنكيد إنا سلازت علامة ود مزمور مقبار زبل علامة يزلو نرسخا ود مزمور تقون نخالوت كادك مزمور قويتا تقبر نسخا ود مزمور كيكونكا نخال ود مزمور كتقبر أي تخيلني قدم ود مزمور تخون دحاركا دك مزامور تقويتا كتقبر تخيل قدم كل قنا اتود مزمور زبل قال انتاي مالت مخانو كنفلطو يقبانا يترجمو تاي مالتيو ود مزمور اتاب حدش كيدان زلو ود مزمور زبل قال تقرنيانا كابتي ماتيتس زبل قال غريخ زترجمك خون كله قال بقال ترجم دما تمهاراي ويسعبي مالتي إذا ما تيتس زبل قال غريخ كابتي مانتانا أو زبل قال زمت أخوينو ممهار زبل ترجم إزلوا إذا مانتانا أو زبل ممهار مالت خون كله اتقاب أزوات ماتيتس زبل دما مسعاب ويتمهاراي مخان اتمانتانا وخا ممهار تراي زي كونه صعر زسنيو قبر ممهار كم زخونه إذا ملكت بز حساب زي أب حدش كيدان اتود مزمور زبل مانتانا أو ممهار ويتمهاراي زبل أب مصحف حدش كيدان 24 جزء تدقاقيمو نروخبو أونجيل ماتيوس معرف 9 معرف 10 معرف 24 ماركوس معرف 10 وانجيل يوحنس معرف 6 قبر هواريات معرف 23 رومي معرف 16 قدماي كورنثوس 4 معرف وزته تدقاقيمو 24 جزء ود مزمور زبل ويتمهاراي زبل وي ممهار زبل وي سعبي زبل قال أبو نرخبو إنا
زود مزمور زترجمه ماتيتس زبل قال غريخ تمرتن هيوتن كال أكل أسر زسعب تختالي مالتي تمرتن هيوتن كال أكل زنصبارق هيوت زلوا سعابي مالت مخانو ناي حاده تختلو تسعبو مونة تسعبو دما تمرتو أخايدو كل نجاراتو أسرو تقيد تنسو زخونو خانسخا تنصبارقو كم تزمهرو تمهر كم تزاربو تزارب كم تزقبرو تقبر ود مزمور كبال كله سعابي تختالي تمهاراي زبل حساب كم زلوا نقلبل أبحدش كيدان ود مزمور زبل نرينا دك مزامرت موسى زبهالو كم زنبرو كلام لاخي نقرنا دك مزامرت موسى قبل كله سعابتي ناي موسى تمرت ناي موسى زقتلو تمرت ناي موسى زخبرو موسى عززوز قبرو دك مزامرت ناي موسى تباهيلهم زصوعو كم زنبرو أبي وانجيل يوحنس تاشعي معراف نري تقويتانا يسوس كريستوس زحويو بعور التولد سبعي اتوم فريساويان من يحويكا خميلك حوي خايلهم استفل عليه حتو كحاتو مصنحو ابتقص عسران شدشتن مليسوم دقيموم من يحويكا خمي يجيرو حويكا انتايكا قبرلكا مسبلو ابتقص عسران شدشتن جميرو خمزي بلوم شعون الساتوم انتايكا قبرلكا كما يجيرو انتقا خفتلكا بلو نصخا قدم حجنا جيروكم ما يسمعكم من نمنتايكم بحدش كتسمعوا تدلي اللهم نسخاتكم وندو دك مزامر تغتكونوا تدلي اللهم سعبتنا تغتكونوا ديهم دليهم سعبت قويتا إلو حاتيتوهم نساتهم كا إذا قالوا أي حق وصومن تناددوا قوموا مسبولهم نساتهم ملي صوم انتايلهم مو تقال أملاك نقرنا خلوا بتقص عسران شمونتن تعرفوا يبلنا كما زامرتنا يقول تغتكونوا ديهم مسبولهم تعرفوا تعار انتايلهم مو نسخا ود مزموري إخا نحنا قنا دك مزامرت موسى إنا إلهم ناي موسى سعبتي مخانم ناي موسى ود مزمور تباهيلهم زصوعوا كم زنبرو تقال أملاك ينقرنا بس تترجموا ناي ود مزمور سعابي تماهراي تقتالي مالت سنة زغنة ناي موسى ود مزمور كله تمرت موسى الصعب تمرت موسى زخبرو تمرت موسى تتأنك قوم زقبرو تمرت موسى زختلو مخانم ينقرنا خالكا لك مزامر تفريساويان زبهالون نيروم مالتي أبتحدش كيدان جزء سعبتنا فريساويان مالتي أونجيل ماتيوس معرف عسران كلتن كاب 10 تحمشتس قا 10 شدشتا زلون ترينا دحرزي فريساويان كيدوم كما يجيروم بزربا 5000 تماخرو يسوع كريستوس كما يجيروم كحزوا موغلا أبر كرخبلو مقصص كرخبلو وديت مخيرهم دحريب تقص 10 شدشتا دك مزامرتهم يبلنا دك مزامرت فريساويان ناي فريساويان سعبتي دك مزامرتهم هيرودوساويانن غيروم كمزيلهم لاخو ممهر حقنيا مخوانكا مقد እግዚአብሔር بحق خمت تمهر نفلت قالنا قد صبري خايت دالوني خامو نزنتن كواي تبلني خا تلايخهم كتلفو نقيصار قبر مهابسي قبودي اي قبوني لهم كحتومو مسروما خباسون قويتانان مدحنينان يسوع كريستوس كم زمخارون ري ابزي اتوم زلا اخوهم ناب كريستوس زتلاكو فريساويان انتايلهم مالو دك مزامرتي فريساويان تباهيلهم يصوعوا خمس نبرو سعبت فريساويان تختلت فريساويان كم زنبرو متحف قدس ينقرنا خالد دك مزامرت يوحنس مطمع كازبهالو نيرم يوحنس صعبو اي يوحنس تمرت زختلو سعبتنا يوحنس دخلو قال يوم سعبت يوحنس دحرنا من كيدوم يوم سعبت قويتانان مدحانينان يسوع كريستوس دك مزامرت قويتانان مدحانينان يسوع كريستوس يوم كوينهم قال يوم مالتيو قناو يوحنس مطمعون زختلو تمرتو زسمعو تمرتو زختلو اخايدو ريهم بتا اخايدو زخدو إميتيت زقبرو سعبتنا يوحنس كم زنبرو ينقرنا وانجيل يوحنس
معرف حادة تغسال سان حموشتن انتم بيبنا نصبحيتو دما يوحنس مسكلت دق مزامرتو كم بحدش دويلو نبره سحابت دق مزامرتو كم زنبرو يوحنس ينغرنا اب ግብረ ሐዋርያት ምዕራፍ 19 ኣብታ ኤፌሶን ትበሃል ከተማ ሐዋርያ ጳውሎስ መጽዩ 12:7 አመንቲ ተባሂሎም ጸንሕዎሞ ንዓኣቶም ምስረኸቦም ከዛረቦም ከሎ ምስ ኣመንኩም ሲ መንፈስ ቅዱስ ዶ ተቀቢልኩም ከም ዝበሎም እሞ ንሳቶም መንፈስ ቅዱስ ከም ዘለኳ ኣይሰማዕናን ከም ዝበልዎ ብምንታይ ጥምቀት ዳ ተጠምዮኩም ምስ በሎም ብና ዮሐንስ መጥምቅ ናይ ዮሐንስ ደቀ መዛሙርት ኣብ ኤፌሶን ከይተረፈ ከም ዝነበሩ እትቃል አምላኽ ይሕብረና ማለት ስለ ደቀ መዛሙርት ፈሪሳውያን ነሮም ደቀ መዛሙርት ሙሴ ነሮም ደቀ መዛሙርት ዮሐንስ ዝበሃል ነሮም ሰዓብቲ ኣብቲ መወዳእታ ራብዓይ ንሪኦም ካ ደቀ መዛሙርት ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ከም ዝነበሩ ንሪ ስለዚ ካብዚ ዝተቀስናዮ እንታይ ማለት ከም ዝኾነ እቲ ወደ መዝሙር ትርጉሙ ፍሉይ ናይ ክርስቶስ ሰዓብ ምዃን ጥራይ ኣይኮነን ወደ መዝሙር ዝበሃል ናይ ዝኾነ ዓይነት መምህር ተኸታሊ እንተኮይንካ ናይቲ ትስዕቦ ዘለኻ ወደ መዝሙር ኢኻ ትኸውን ናይ ሙሴ ትኸውን ሕጂውን ካልኦት ዝለዓሉ ሁሉ ኸልዮም ናታቶም ወደ መዝሙር ክትከውን ትኽእል ኢኻ ወይ ወደ መዝሙር ናይ ኢየሱስ ክርስቶስ ትኸውን ወይ ወደ መዝሙር ናይ ካልእ ኢኻ ትኸውን ማለት እዩ ለዚ ንሕና ግን ዕላማና ቤተ ክርስቲያን እቶም ኣብኣ ዘለዉ ኩሎም ደቀ መዛሙርት ጎይታ ኮይኖም ሲ ካልኦት ከዓ ናብኡ ናብ ጎይታ መጽዮም ደቀ መዛሙርት ጎይታ ክኾኑ ክትገብር እዩ እቲ ዕላማ ወደ መዝሙር ማለት እንታይ ከም ዝኾነ ቃል ንቃሉ ከም ዝረአናዮ ሰዓቢ ተማሃራይ ተኸታሊ ማለት ከም ዝኾነ ንቅልበሉ ኣብቲ ናይ ኢየሱስ ክርስቶስ ደቀ መዛሙርት ኸይድና እንተረኣናውን እቶም ናይ ኢየሱስ ክርስቶስ ደቀ መዛሙርት ባዕሎም ኣብ ሰለስተ ይኽፈሉ ማለት እዩ ወደ መዝሙር ጎይታ ኮይኑ ከመይ ከም ዝኾነ ቃል አምላኽ ከነንብቦ ከለና ደቀ መዛሙርት ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ሰለስተ ደረጃ ዘለዎም ኮይኖም ኢና እንረኽቦም እቲ ጽሑፍ ክንምርምሮ ከለና ቀዳማይ ተራ ሰዓብቲ ደቀ መዝሙር ናይ ጎይታ ነይሮም ተራ ዝኾኑ እዚ ኣብ ወንጌል ዮሐንስ 6 ምዕራፍ 66 ኩሎም ዝስዕብዎ ዘበሉ ደቀ መዛሙርቲ ናይ ኢየሱስ ተባሂሎም ይጽውዑ ነይሮም እዮም ኣብ ምዕራፍ 6:66 ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ስጋይ እንተ ዘይበሊዕኩም ደመይካ እንተ ዘይሰቲኹም ምሳይ ግደ ይብልኩምን ምስ በሎም ኩሎም በቲ ትምህርቱ ተዓንቂፎም እቶም ደቀ መዛሙርቱ ዝነበሩ ኩሎም ሓዲጎምን ድሕሪት ከም ተመልሱ እዚስ ከዓ ሕጅስ ገለ ክምህረና እዩ ስጉኡ ክንበልዕካ ይደልየና ኣሎ ኢሎም ኩሎም ንድሕሪት ከም ተመልሱ ብሻድሻይ ምዕራፍ ንርኢ እቲ ቃል አምላኽ ኣብ 66 ክነግረና ከሎ ካብ ሽዑ ጀሚሮም ብዙሓት ካብ ደቀ መዛሙርቱ ንድሕሪት ተመልሱ መስኡውን ኣይከዱን ይብለና ደቀ መዛሙርት ነይሮም ሰዓብቲ ነይሮም ይኽተልዎ ነይሮም ኣብ ዝኸዶ ይኸዱ ነይሮም ግና ሓደ ቃል ምስ ተዛረበ ተዓንቂፎም ንድሕሪት ተመሊሶም እቲ ቃል አምላኽ ይነግረና ስለዚ ተራ ሰዓቢ ወደ መዝሙር ኣሎ ማለት እዩ ኣብ ሉቃስ 6 ምዕራፍ 17 ምሳታቶም ወሪዱ ድማ ሰጥ ኣብ ዝበለ ቦታ ደው በለ ብዙሓት ካብ ደቀ መዛሙርቱን ኣዝዩ ብዙሕ ህዝቢ ከዓ ካብ ብዘሎ ይሁዳን ኢየሩሳሌምን ገምገም ባሕሪ ጢሮስን ሲዶናን ክስዕብዎ ካብ ሕማሞውን ካሕውዮም ዝመፁ ኣብኡ ነበሩ ይብለና እኩብ ህዝቢ ንኢየሱስ ዝስዕቦ ተራ ደቀ መዛሙርት ተባሂሎም ይጽውዑ ከም ዝነበሩ እቲ ቃል አምላኽ የግህደልና ኣብቲ መወዳእታ ኩሎም ቶም ደቀ መዛሙርትን ድሕሪት ምስ ተመልሱ እቶም በይኖም ዝተረፉቶም 12 ደቀ መዛሙርት እዮም ንዓኣቶም እውን ኣብኡ ክትከድዶ ትደልይኹም ክብሎም ከሎ ጴጥሮስ ከመይ ጌርና እሞ ንሕና ካባኻ ንኸይድ ንስኻ ናይ ዘላለም ህይወት ቃል ኣለካ ካባኻ ሓሊፍና ንኸዶ ካባኻ ዝበልጽ ወዳዲርና መሪጽና መርሚርናስ ካባኻ ዝበልጽ የብልና ንዓኻ ኢና ንስዕበካ ኢሉ ጴጥሮስ ከም ተዛረበ ንርኢ ስለዚ ብዙሓት ሰዓብቲ ተራ ሰዓብቲ ደቀ መዛሙርት ተባሂሎም ይጽውዑ ከም ዝነበሩ እቲ ቃል አምላኽ ይነግረና ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 19:38 እውን
مس يسوس زي كيد بحبو زسعب زنبر ود مزمور ترى ود مزمور كم زنبر يوسف أرماتياس زبهال مقابرو نقويتانان مدحانينان يسوس كريستوس زهابه بحبو ود مزمور يسوس كريستوس نبره إلو ينقرنا كالوتم 10 تخلت دق مزامرتيهم أونجيل ماتيوس معرف 10 تقص حدا أونجيل لوكاس معرف 20 كلتن تقص 10 حدا توم 10 تخلت أسماتهم تزرزيرو يسوع كريستوس يصوعهم سحابت زخون مسؤول جيبهم زخدو 3 عامات فرغان مسؤول زخدو بدحريقه نقويتا زغلغلو بزيكات حدا ود طفات اساتهم دما دق مزامرتو كوينوم كسعمو وداتا خمس قصلو نري بسالساي درجه انريوم كا ابقالو زصنعو دق مزامرتيهم ابقالو زصنعو دق مزامرتي اليوم كا أونجيل يوحنس معرف شمون تتقص 30 حدن قويتانان مدحانينان يسوس كريستوس مسبخه بسبكتو مس آمنو مس لقبو أيهوداويان أتم أيهود زخونو يسوس كريستوس نعاتهم نتم بو إذا آمنو أيهوداويان انتاي كم زبالهم أبتقص 30 حدن معرف شمون تونجيل يوحنس تأميتو لنا له سلازي يسوس نتم بو إذا آمنو أيهود يبل نسخاتكم أبق علي انت صنعكم بحقي لك مزامرتي يخوم إلو يزارب إذا حدا كابت متكل ناي ود مزمور انتايو انتلنا أبق قال زصنع أب ملأختنا يا أملاك زصنع أبق قال كريستوس زصنع مخانو ينقرنا اتخال أيدما ود مزمور زبال أبقالو زصنع كنبل كلنا بفقر زملالسي بفقر زملالس أفقر زصنعي إذا أبو إنجيل يوحنس معرف 10 3 تقص 30 حموشتن كم زيلو سلازي يسوس نتم بوز آمنو أيهود نسخاتكم أبقالين تصنعكم بحق دك مزامرتي إيهم إلو معرف 10 حموشته أبفقر زصنعو معرف 10 تقصد جيمي اللخو معرف شمون 30 حدن أبقالو زصنعو معرف 10 3 تقص 30 حموشتن كا أفقرو زصنعو انت دا فقر اللياتكم نسخاتكم دك مزامرتي مخانكم علم بفقركم كتلليكم يا إلو يزارب أبا انت صنعكم إلو قالاتي أبغاتكم انت حدره إلو الله توم دك مزامرتي أب كريستوس زصنعو أب قالو زصنعو بفقري زملالسو أب فقر زصنعو قال دما بزح فرز فريو بزح فرن تفرهم أبوي بزي حقوس دك مزامرتي دما كتكوني يقوميلو أونجيل يوحنس يزارب سلازي 3 درجة زلو سعبتي ناي كريستوس دك مزمور ترى سعبتي وتم 10 تخلت دك مزمور أبقالو زصنعو دك مزامرتي كم زلو قال أملا ينقرنا يسوس كريستوس زبزح غزي زوسدلو دك مزامرتو خمهرن كدالون كسلطنن ايو اتزبزح غزي غويتانا زطفو دك مزامرتن مغباري وي دك مزامرتن معطا تمرتو غزي زوسدلو نوح غزي زوسدلو تمرتو انترينا نتوم 10 تخلته قالوتون زصعبو طبق زبلو سعابتي نكريستوس زفلطو سعابتي كخونو يو زبزح غزي زطفه تقدماي علامانا يسوع كريستوس كم نفلطو من تحاتيات عالم مويتو حاتان امينوم زصدقلو مغدي صدقي كدالو يتقدماي علامه بجا حاتياتنا كموتيو كريستوس كاب سماي زمصه اتسعيبو زمصه علامه غويتا دما دق مزامرت مدلاوي دق مزامرت خدالو غويتانان مدحانينان يسوع كريستوس دق مزامرت خغبر نساتهم كا خيدهم دق مزامرت خغبرو نز خدالو بعلامه يسوع كريستوس املاقنتو حديغو سب كوينو اماكلنا زتملالسه اتوم زدالهم دق مزامرت دما تمرتون هيوتون زصعبو نعلم دما برهانن چاون
ዝኾኑ መንነቱን ትምርቱን ህይወቱን ዘንጸባርቁ ደቀ መዛሙርት ክኾኑ እዩ ኢየሱስ ዝደሊ ኢየሱስ ክርስቶስ እቲ ደቀ መዛሙርት ክገብሮም ከዳልዎም ዝመሃሮ ምህሮ ድማ ኣብተን 4 ወንጌላት ተጻሒፉልና ኣሎ ከመይ ገይሩ ደቀ መዛሙርት ከም ዝገበሮም ተጻሒፉ ንረኽቦ ካብቶም ነቶም ደቀ መዛሙርት ዝመሃሮም ትምህርቲ ወደ መዝሙር ንምጥቃስ እንተኣድለ ወንጌል ማቴዎስ ወንጌል ማርቆስ ወንጌል ሉቃስ ወንጌል ዮሐንስ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ዝመሃሮ ትምህርቲ ክንሪኦ ክንፈልጦ ከነጽንዖ ይግባእ ኣብቲ ናይ እንግሊዝኛ መጽሓፍ እንተኺድና ኩሉ ኢየሱስ ዝመሃሮን ኢየሱስ ዝበሎን ብቐይሕ ገይሮሞ ኣለዉ ፍልይ ኢሎም ጎይታ ተዛረቦ ዘበለ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 5 ካብ ጥቕሲ 1 ጀሚርና ስጋዕ ወንጌል ማቴዎስ 6 ምዕራፍ 7 ምዕራፍ መወዳእታ ጥቕሲ 29 ናይ ከረን ስብከት ኢልና እንጽውዖ ኢየሱስ ክርስቶስ ደቀ መዛሙርት ከዳሉ ኢሉ ዝመሃሮ ትምህርቲ ከም ዝኾነ ብመንፈስ ብደኻታት ብፁዓን እዮም መንግስቲ ኣምላኽ ናቶም ያሞ ብፁዓን እዮም እናበለ ዝመሃሮ ኩሉ ሳዕ መወዳእታ ተኸታቲልና እቲ ጎይታ ዝደልዮ ናይ ልቡ ክርስቶስ ናይ ልቡ እንታዩ ኢና ክንፈልጥ ተደሊና እቶም ወንጌላት ተዛረቦም ጎይታ ሓደ ብሓደ ክንጽንዖም ክንፈልጦም እሞ ልቢ ጎይታ ክንረክብ ንኽእል ኢና ወንጌል ሉቃስ ወንጌል ማቴዎስ ወንጌል ማርቆስ ወንጌል ዮሐንስ ብምሉእ ክንሪኦ ንኽእል ኢና ወደ መዝሙር እቶም ኢየሱስ ክርስቶስ ዝደልዮም ዓይነት ደቀ መዛሙርቲ ከመይ ዝበልዮም ኢልና ክንሓትት ግቡእ እዩ ምኽንያቱ ኣነ ወደ መዝሙር ደ ከምቲ ክርስቶስ ዝደልዮ ሰዓቢ ናይ ጎይታ ደ ኢልና ርእስና ክንሓትት ጽቡቕ እዩ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ዝደልዮም ዓይነት ደቀ መዛሙርቲ ከመይ ከም ዝኾኑ ቃል ኣምላኽ ክነግረና ከሎ ብኹሉ ህይወቶም ንኡ ዝመስሉን በኻይዶኦም ህይወቱን ባህርያቱን ዘርእዩ ዓይነት ደቀ መዛሙርቲ ይዝደሊ ህይወቶም ንኡ ዝመስል ንመን ንክርስቶስ ዝመስል ሐዋርያ ጳውሎስ ናብ ሰብ ሮሜ ክጽሕፍ ከሎ ሻምናይ ምዕራፍ ኣውዝ ጸሓፈሉ ነቶም ቀደም ዝፈለጦም ንኣቶም ጸውዖም ነቶም ዝጸውዖም ኣጽደቆም ነቶም ዘጽደቆም ኣኽበሮም ቅድሚ ምባሉ ነቶም ዝጸውዖም ንምስሊ ወዱ ምእንቲ ክመስሉ ቀደም መደቦም ኢልዩ ቃል ኣምላኽ ዝዛረብ እቲ ዕላማ ክርስቲያን ምዃን እቲ ዕላማ ንክርስቶስ ምቕባል ንኽጸድቕ ጥራይ ኣይኮነን ንክርስቶስ ክትመስል እዩ ህይወት ክርስቶስ ኣብ ህይወትካ ክንጸባረቕ እዩ እቲ ህይወት ክርስቶስ ኣብ ህይወትካ ክርአ ኣብ ኩሉ ኣኻይዳኻ ህይወት ክርስቶስ ክርአ ክትጨኑ ከለኻስ መዓዛ ክርስቶስ ኣብ ህይወትካ ዝጨኑ ኣብ ማእከል መጺኻ ኣብ ማእከል ቅዱሳን ኣብ ማእከል ህዝቢ ክትህሉ ከለኻስ መዓዛኻ ዝርአ መዓዛ ክርስቶስ ክርስቶስ እትጨኑ በህላውነትካስ ናይ ክርስቶስ ህላውነት ዝመጽእ በኣኻይዳኻ ብዘረባኻ ብፍቕርኻ ብኩሉ ነገራትካ ከምቲ ክርስቶስ ዝተመላለሶት ህይወትካ ከምኡ ክኸውን ንምስሊ ወዱ ክትመስል ከም ተጸዋዕካ እቲ ቀዳማይ ክፍለጥ ዘሎ ኣማን ክፈልጦ ዘሎ ክጽዋዕ ከሎ ሕጓስ ክመልኣሉ ማኪና ክህልዎ ገዛ ክህልዎ ቅሳነት ክረክብ ገለ ኣይኮነን ኣይርከብን ኢኻ ኣብዚ ምድሪ ጎደሎያ መመላእታ ይብላን በዚ ትሕዛ በዚ ትፍርሸኸካ በዚ ትሕዛ በዚ ዝተዓብስ እዚ ይኽፈተካ ዓለም መወዳእታ ዘይብላ ናይ መከራ ዓድያ ጎደሎ ዘለዋ ብሰራ ኣበሳን ሓጢያትን ተሰብረት ያ ኮራፕትድ ያ ዓለም ጥዑይ ትብሎ ዘይጥዑይ ይኸውን ዘይጥዑይ ትብሎ ጥዑይ ይኸውን ኩሉ ሕውስ ወስበለ ናይ ዓለም ነገር ስለዚ ኣብ ዓለም ክንመጽእ ከለና ክርስቲያን ምስ ኮንና ኣብ ዓለም ኢና ንነብር ኣብ ዓለም ዘሎ ክረኽበና ኣይገደን እዩ ክንሓምም ንኽእል ክንሓወ ንኽእል ክንወድቕ ንኽእል ክንተንስእ ንኽእል ክጎድለና ይኽእል ክንረክብ ንኽእል ተፈላለየ ነገር
محزوتنا خفلينا يخولو بموت كريستيان سلازغولنا يترفون يوم محزوتنا نقول زبص حق بس حنا نبوري كريستيان مغنات علامة من قصة أملاك كنورس እንደገና ካብዛ ምድር ዚያ خلناس ናይታ ትመጽእ ዘላ መንግስቲ ወኪላት አምባሳደርስ ናይ ክርስቶስ ናይታ ትመጽእ ዘላ መንግስቲ እንተንጸባረቅ ብርሃን ናይታ መንግስትን ነርኢ ስርዓት ናይታ መንግስትን ነርኢ አኻይዳ ናይ ክርስቶስ ነርኢ በኻይዳናን በመገድናን ስን ክርስቶስ እንመስል አበያሎ ክርስቶስ ሲሎምሲ አባና ክሪእዎ ንክርስቶስ አባና ክንጸባረቅ ከምታ አነን ክርስቶስ ዝመሰልክዎ ኢሉ ሐዋርያ ጳውሎስ ንስኻትኩም ካ አይ ምሰሉ ከምታ አነ ተመላለስክዎ ንስኻትኩም ካ ከምኡ ተመላለሱ ኢሉ ሐዋርያ ጳውሎስ ኣብ ኤፌሶን ክጽሕፍ ከሎኻ አነ እሱር ብጎይታ አነ ተጸዋዕኩም ሉ ጽዋዓ ቡቃዓት ኮይንኩም ክትመላለሱ ምሕደኩም ኣለኹ ቡቃዓት ነተጸዋዕኩም ሉ ንጽዋዕ ክብል ከሎ ነተ ብክርስቶስ ኮይንኩም ወዘለኹም ክርስቲያን ዝብል ሽምስ ንዑ ዝበቅዕ ህይወት ንዑ ዝመዓራረ ህይወት ተመዚኑ እቲ ህይወትኩም ሲ ማዕረ ጽዋዕኹም ክኸውን ይዝምዕድ ሐዋርያ ጳውሎስ ሽምናን አብራናን በበይኑ ከይከውን እቲ ክርስቲያን ዝብል ሽም ለቢስናዮ ዘሎናስ ከምኡ ድማ ክንመላ ደቂ መዛሙርት ጎይታ ኮይናስ ኣብ ደገ ክንረአ ከለና ደቂ መዛሙርት ኣብ ኩሉ ቦታ ኣብ ገዛና ኣብ ቤተ ክርስቲያን ኣብ መንገዲ ኣብ ዕዳጋ ኣብ ኩሉ ኣብ ዛኣተናዮ ሲናይ ክርስቶስ ምዃንና ብርሃንና ዝበርህ ዝረአ ሰባት ክንከውን እዩ እቲ ጻዊዒትና ማለት ስለዚ ወደ መዝሙር ኮይንካስ ወደ መዝሙር ካ ትገብር ወደ መዝሙር ከይኮንካ ግን ብርሃንካ ይበርህን እዩ ብርሃንካ ጸልሚቱ እዩ ዝነብር ጨውካ ጠፊኡ መቀረቱ ይጠፍእ ትጨውካ مقرت زي بالكا تمكر زقباكاس مقرت زي بالكا كتبرز زقباكاس برهان زي بالكا خوينكا كتركب يكالي ስለዚህ ጎይታናን መድኃኒናን ዝደልዮም ደቀ መዛሙርት ዓይነት እንተልና ህይወት ኢየሱስ ክርስቶስ ዘንጸባረቁ ህይወት ኢየሱስ ክርስቶስ ኣብ ህይወቶም ድረ ኣብ ኻይዶም ኣብ ናብሮም ኣብ ቋንቋም ኣብ ዘረቦም ኣብ ፍቅሮም ኣብ ኩሉ ህይወቶም ኣብ ቤተሰቦም ኣብ ማሕበረሰቦም ኣብ ኩሉ ኣብ ዘለው ኣብ ማሕበር ጎይታ እቲ ህይወቶም ናይ ክርስቶስ ምዃኑ ዝገልጹ ሰባት ክኾኑ ከም ዘለዎም ይቃል አምላኽ ዝነግረና ሎሚ አማንን ዘይአማንን ንምፍላይ ዝተጸገምናሉ ዘመን ኮይኑ ረኺብናዮ ኣሎና እዚ 21 ክፍለ ዘመን ምስ ምዕባል ቴክኖሎጂ ምስቲ ኩሉ ነገር እንተሪእናዮ መንዩ ክርስቲያን መንዩ ሰዓብ ክርስቶስ መንዩ ህይወት ክርስቶስ ዘንጸባረቕ مني معزا كريستوس زلوا مني فقر كريستوس زرئي مني محرت كريستوس زرئي مني حقي كريستوس زنقر كسع مفلات نسئن زدناقر زمن بصحنا خمزلنا برخات حوات اين رسع نحنا دما مستزنفز نفاس كاي نخيد مستزقيد وحج كاي نخيد كم قال املاح كم فقاد املاح كنكون نكريستوس ننصبارق دق مزامرتنا كريستوس كنكون ህይወት ኢየሱስ ክርስቶስ እንርኢ ሰባት ክንከውን ተጻዊዒትና ኸይንጠልም ተጻዊዒትና ኸይንሐድግ እሙናት ኮይና ኣብቲ ተነግረና ቃልን ኣብቲ ዝኣመንና ቃልን ኣብቲ ዝጸዋዓና ጎይታን ደው ክንብል እንጸንዕ እቲ ቃል አምላኽ ይነግረና እዩ ብሩኻት ኣሕዋተይ ኣብ ቃል አምላኽ ክነግረና ከሎ ክርስቶስ ንዕኡ ዝመስሉ ሰባት ንዕኡ ንጽድቅ ዝቐንኡ ሰባት ምን ተኸዳሉ በጃ ዝሓለፈ ጎይታ ዝማሃረ ቃል ዝሃበ ጎይታ እንታይ ከም ዝደልኽ ነግረና ከሎ ወንጌል ማቴዎስ ነቶም ደቂ መዛሙርቱ ክምህሮም ከሎ ዝበሎም ቃል ነዚ ነግረና እንታይ ከም ዝበሎም ኣብ ምዕራፍ ወንጌል ማቴዎስ 10 ምዕራፍ ተቀዳማይ ሚሽን ክልእኮም ከሎን ደቂ መዛሙርቲ ዝበሎም ጎይታ እዩ ኣብ ጥቕስ 24 ምስከድና ከምዚ ይብሎም ተማሃሪ ካብ መምህሩ ግልያውን ካብ ጎይቱ ኣይበልጽን እዩ ኣብ ጥቕስ 25 ተማሃሪ ከም መምህሩ ባርያኻ ከም ጎይቱ እንተኾነ ያእኽሎ ወደ መዝሙር ምዃን ይዛረብ ዘሎ ተማሃሪ ክብል ከሎ ማቴቴስ ዝበልናዮ ወይ ማንታናኦ ዝበልናዮ ናይ ግሪክ ቃል እዩ ዝነዛረብ ወደ መዝሙር ማለት ንክርስቶስ መምህር ገይሩስ ንዓና ተማሃሮ ገይሩና
تمهراي تمايرو كم ممهرو كخون كم ممهرو خفلت كم ممهرو خقعاز قبر ممهرو خرمو خم قبر ممهرو كقبر عسر ممهرو كصعب كم ممهرو انت قونس يا أخلوي كم ممهرو أب لوقاس معرف شدشنا تقال دقيمو تماهيرو خام ممهرو تماهري خام ممهرو أيبلسن تماهيرو زود خلو قنا كم ممهرو يزقون كم ممهرو كم ممهرنا كنكون ممهرنا قويتايو قال ممهر يبلنان ممهرنا يسوسيو أرآيانا يسوسيو أبكر مينا نقبرون نتمتو يسوسيو نسو زبالو نزارب نسو زقبرو نقبر نسو زعززو نفتصم نسو زخلكلو قا نخلكل كم ممهرو انت غنس يا أخلوي لازم تمعك أنا تممهري مال كنت تممهر توغين كاس أخلكا لازم تممت تقارنا تتصعرنا تقويا ناس نممهرنا كنمثل نممهرنا نكريستوس زنصبارق هيوت كلونا نكريستوس كنمثل يتصاويعتنا ود مزمور مالت نكريستوس زمثل مالتي تمهاراينا يسوع كريستوس أسر كريستوس تسعب نكريستوس كمثل زصعر ننمعلتونا تلوتنا نكريستوس كنمثلنا تصويعنا مبر كم شنت جمل ندحريت كنكيد تنريو زلنا بقليو سبات ندحريت تقدم زنبر امنتهم لحليحو ابكال حشويه اتيوم نكريستوس لكعكم حد تراسب غيروم منم بزعبو يسوع كريستوس زقاصرو ነገር ዘይብሎም ኮይኖም ልሕልሕ እምነት ድኹም ክርስቲያን ናዊ ህይወት ሒዞም ክመላለሱ ንርእለና ተጻዊዕትና ግን ንክርስቶስ ክንመስል ሓደ ኣማኒ نيسوس كريستوس ودمزموريو كبحال كله بخل مجدون أخايدون نابرون هيوتون نيسوس كريستوس زنت سبارك صعبي أملاخ كم زخانة يتقال أملاخ نقرنا نقلبلو سيو تحسب أونجيل يوحنس معراب 10 سلستون نزنا جرزي قويتنا مدحنينا نيسوس كريستوس نتوم دك مزامرتو مهرم كله استزاربو قالال أونجيل ماتيوس معراب 10 لوقاس 6 زنببنايو تمهاراي كم ممهرو انتقونه يا أخلوي تمهاراي تماهيرو كم ممهرو إلنا كلت يوم لوقاسن يوحنسن ماتيوسن تماهيرو كم ممهرو كخوني تساويت تماهيرنا كم ممهرنا كنكون يتساويتنا ود مزمور كا شي زري أونجيل يوحنس معرف 10 سلسة دما تبهرين أي سب كنت أبارقو كم ناي كريستوس زي كونه كم سجا كخدو توم دك مزامرتي مش جمرو زي السعوة تمرتي مهيروم ويثنان مدحنينان يسوع كريستوس سب بتفترو بسجا أبتسجو زرع الدم سلزلوا عماتي توم دك مزامرتي الدحري الناس عابو خلو أمنا حد حدهم بأسي تفتيرو تبأس خامنا يعبي زبلي أنا عب بالبيتروس يوحنس كاني زعبي يعقوب كاني زعبي أبغاتكم زبالسكو أنا نابلس ككراخرو جميرهم ويتنا المدحين نيسوس كريستوس سقيل يسمعوا زير الصعوة خابهم زي وتس نزل عالم زخون ملأخ تخا حلف دليل تاتسقل الله درو تاتسقل الله ليتي درار قوي تاتسرع الله ليتي مشت تاكيبهم كلو كلاتهم بتعبيد توتيرهم حدكوا دنن زبل زي ترخبه ويتنا المدحاني ناني يسوع كريستوس جن كدانو أوصيو علبا تعتيقو أجري دك مزامرتو كحتصب جمرة حدكوا نوعي فالكان أنا داخ حسبهم نزوم أحواتي أيبلن كلهم بتعبيد توتير مانه كاو يبلت زبل حسب حزوم إنيرو لذي قويتانا المدحانينا يسوع كريستوس أقار دك مزامرتنا كلهم حسيبو زقرم كان يهودا نايتزق حدو المسقلتون حليفو زهابو
ናይ ይሁዳውን እግሩ ሓፂብዎ ፈልጦ ነይሩ ንጽቢሒቱ ከም ዘቕትሎ ሓሊፉ ከም ዝህቦ ከም ዝሸጦ ብናይ ሓሶት ምስዓም ከም ዝስዕሞ ከም ዘፍቅሮ መሲሉ ከም ዝቐርቦ ከም ዘቕትሎ ፈሊጡ ነይሩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ና ወደ መዝሙር ማለት እንታይ ማለት ምዃኑ ክምህሮም ስለ ዝደለየ ግና እግርና ይሁዳውን ምስቶም ዝተረፉ 11 ደኒኑ ኣብ ትሕቲ እግሮም ወሪዱ እቲ ጎይታ ክብሪ ዝኾነ ኣምላኽ ከሎ ርእሱ ባርያ ዘምሰለ ኢየሱስ ክርስቶስ እቲ ረሳሕ እግሮም ክሓጽቦ ከሎ ብማይ ንርኢ ሓፂቡ ብዓለባ በቲ ተዓጢቕዎ ዝነበረ ዓለባ እጋሮም ደሪዙ ወዲኡ ምስ ወድአ ዝበሎም መልእኽቲ እዚ ሓደ ካብቲ ናይ ወደ መዝሙር ባህሪ ንሱ እዩ ቁጥሪ 13 ንስኻትኩም መምህርን ጎይታን ትብሉኒ ኣለኹም ኣነ ከዓ ከምኡ እየ እሞ ጽቡቕ በልኩም መምህሬ ጎይታዬ ትኽክል ኢኹም ዝበልኩም ቁጥሪ 14 ኣነ መምህርን ጎይታን ክንሰይ ኣጋርኩም ካብ ሓጸብኩስ ከምታ ኣነ ኣባኻትኩም ዝገበርክዎ ንስኻትኩም ውን ከምኡ ክትገብሩ መርኣይ ሂበኩም ኣለኹ ዝስዕብዎ መትከል ይሂብዎ መርኣይ ሂበኩም ኣለኹ ክትክተልዎ ዘለኩም መምርሒ እህበኩም ኣለኹ ኣነ ዓቢ ዘይኮነስ ኣብ ትሕቲ እቲ ኣብ ጥቓኻ ዘሎ ንእሽተይ ኮይኑ ዝረኣየካ ዓቕሚ ይብሉን ትብሎ ኣብ ትሕቲኡ ወሪድካ ከገልግለካ እየ ክትብሎ እግርኻ ክሓፅበካ እየ ክትብሎ መርኣይ ሂበኩም ኣለኹ መትከል ሂበኩም ኣለኹ መገዲ ሂበኩም ኣለኹ ከምኡ ኣጋር ሓድሕድኩም ክትሓፅቡ ይግባኣኩም እዩ ድሓር ኣብ ጥቕሲ 16 ባርያ ካብ ጎይትኡ ልኡኽ እውን ካብ ለኣኺኡ ኣይበልፅን እዩ ብሓቂ ብለኩም ኣለኹ ነዚ ትፈልጥዎ እንትኾንኩም እንተገበርኩም ወንሲ ብፁዓን ኢኹም ኢሉ ቃል እግዚኣብሔር ይዛረብ ክብርና ኣምላኽ ይኹን ለዚ ወደ መዝሙር ማለት ኣሰር መምህሩ ዝስዕብ ኢየሱስ ክርስቶስ እንታይ ኢልዎም ሂበኩም ኣለኹ መርኣይ ኣሰረይ ሰዓብ ጎይታን መምህርን ክንሰይ እግርኹም ከም ዝሓፀብኩ ንስኻትኩም ከዓ ከምኡ ግበሩ መርኣይ ሂበኩም ኣለኹ ተኸተሉኒ ክርስቶስ ዝገበሮ ግበሩ ኣነ መምህርኩም ዝገበርክዎ ግበሩ ኣነ መምህርኩም ዝመሃርክዎ ተኸተሉ ዝተዛረብክዎ ተዛረቡ ዝገበርክዎ ግበሩ ደቂ መዛሙርተይ ሓቀኛ ደቂ መዛሙርተይ ድማ ክትኮኑ ኢኹም ኢሉ ይዛረብ ሓደ እዚ ናይ ወደ መዝሙር ሓደ ምልክት እዚ ንብሎ ዘለና ብሂወቱ በካይዱ ኣሰር መምህሩ ዝስዕብ ንመምህሩ ዝመስል እዩ ካልኣይ ነጥቢ እንሪኦ ደቂ መዛሙርቲ ጎይታ ዝደልዮም ደቂ መዛሙርቲ ከመይ ከም ዝኾኑ እቲ ቃል ኣምላኽ ክነግረና ከሎ ገዛእ ርእሶም ቀቢጾም ንፈቃዱ ዝግዝኡ ደቂ መዛሙርቲ እዩ ዝደሊ ጎይታ ፈቃድ ርእሶም ሓዲጎም ፈቃድ ኣምላኽ ፈቃድ መምህሮም ዝገብሩ ዝቐብፁ ህይወቶም ዝቐብፁ ሰባት ይደሊ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 16 ብዛዕባ ወደ መዝሙር ክዛረብ ከሎ ሰዓብ ክኸውን ዝደሊ ወደ መዝሙር ኢየሱስ ክኸውን ዝደሊ ኣብ ጥቕሲ 24 ስጋዕ ጥቕሲ 25 ሽዑ ኢየሱስ ንደቂ መዛሙርቱ በሎም ንህይወቱ ከድሕና ዝደሊ ከጥፋ እዩ እቲ ንህይወቱ ምእንታይ ዘጥፋእኻ ክረኽባ እዩ እሞ ክስዕበኒ ዝፈቱ እንተሎ ህይወቱ ቀቢፁ መስቀል ኣልዒሉ ይስዓበኒ መስቀል ዘልዕል ይወደ መዝሙር ማለት እዩ ህይወቱ ዝቐብፅ ይወደ መዝሙር ቀምሻደይ ሓንኩልኒ ኣይብልን እዩ ብድዲሉ እዩ ዝኸይድ እዚ ብዚ ንሪኦ ዘለና ህይወትካ መኒንካ ንኣምላኽ ምስዓብ ብፍላይ ኣብ ሉቃስ 14 ፀብፂብካ የዋፃኣኒ እዩ ኢልካ ኣብ ዓለም ካብ ዘሎ ዝረብሕ ዝመስል ኩሉ ኣወዳዲርካስ ጎይታ ምስ ኩሉ ኣወዳዲረካስ ከማኻ ዝበልፅ ኣይረኸብኩን ብምሉእ ህይወተይ ንዓኻ ስዕበካ ኢልካ ቀቢፅካ ምስዓብ ብድሕሪኻ ዝሕዘካ ካልእ ነገር ዘየለ
عرفي حيزوس ندعري الزرين أي بقعنيو عرفي حيزو ندعري الزرين أي بقعنيو نعايز صعب ندعري الزرين أي بقعنيو كاباين بون ديون زفكر نعاي بقعنيو كاباين بيت صبو زفكر كاباين جنزب زفكر نعاي بقعنيو يوت زامد رزيا زطعمو كابنا يسوس هيوتنا لعلى زامد رزيا تطعمن الله زبلنا عاي بقعنيو هيوتو زقبص نخلو اوداديرو اب عالم زلو كله صبصيبو فتينو سي مرميرو كم تلك غزا خسرح زدلمونت غزا مسرحي زلوون زيبولون اخول نجر زلوون مخانو كيرغاغص خمتي يسرح كيرغاغص انت جمره افرق دمان تتودوسي مسحا كيكون يلوس كوفيلو زي صبصب يلن يزبل قدم صبصب قدم كوفيلكا صبصب مس يسوع كريستوس تودادرو زيبلكا نسيو لعل كله نسيو خبرنا عاي نسيو بلوس نسيو حلفا مسو زودادرو ولا حنت يبلين انا نقول ريوس نعخاقنا خصعبكا هيوتي نعخا خبكا كل خحيده كل غليفه كل قبيصه خصعبكا دلي زبل يو ود مزمر نيوتو قدحنا زدلي كتفاي إلنا يوت زامد رزيا زدلي ربحا زامد رزيا زدلي مچوت زامد رزيا زدلي لعل كريستوس دمان اي زامد مچوت دطعمو اي زامد مچوت زعطون تهاليو ود مزمر كخون اي كلني على غزي حنتي حبتي اب حدا عد مسكتكم استر انا خمر عدلي لان بتاعم مرعد لي ترى اخوا بكل شنخاز قد لا يبل قوما تحلنغاي نفس عملك عجبو ገንዘብ ሀብታም ሁሉ ዘለዋ አራዋ ሞንታሎስ ድሕር ደልየ خصيخት ምርዓዊ ሲ ጽቡቕ እምበሪ ያብየርካ ይዳሉ ይልያ ግን ክምርዖ ከለኹ ሲ ብዙሕ ገንዘብ ይዘለኒ ممس ገንዘበይ ዲ ክምርዓዎ ምርዓዎ ከለኹ ሳፍቲ ገንዘበይ ሲ ግደ ክህልዎ ዲ ወይስ ግደ ኣይ ክህልዎን እዩ ኢላኒ شعنتا إليا سخدا قدم كتفاتح لك تاخات بالدلغة قدم تفاتح دحريو تمرعاوي أي تردان أنا كوي تبرعاخون تمرعيون أي فلتني سبعيون يبلين كما يلقى يا خات فاتحت بلني لان التمرعاخيو له نسخ أجنزب كيوي لا قدم مس جنزب كتفاتحي دحريو تمرعاوي مخنياتون الصغي مس جنزبكي فلو يزخونه فقري يزلك لعلى كل تريو زلك جنزبكي سنبيدا زال السنزيات ما هي راخيدا مال دحريو تمرع لذي نخلت قويتت جزاء زخل يلا يسوس كن صعب كلنا هيوتنا تقليلنا إنا نصعبه مسوسنا مع عراري وانت هيوتك قبيص كاس عبن مالت كال لعلي تسرعو زخونه يكون نجر اي هلخا او نقول لك اسمع راب 10 4 نسيز نقرنا تصع 26 نباي زمص انتلم ابون اديون سبيتون دقون احواتون احاتون هيوتون كي ترفن تزيت صلاه ود مزمور يكون ايكدني ود مزمور قويتا سعاب قويتا تكون تقدفهم زلكا نغرات አለው قال እግዚአብሔር አምላክ ንግረና خلونا በአምላክ እንመጽከለና ተቀዳማይ ትእዛዝ በሁሉ ልብኻ በሁሉ ኃይልኻ በሁሉ ሐሳብካ በሁሉ ነፍስኻ እግዚአብሔር አምላክካ አፍቅሮዩ ተቀዳማይ ትእዛዝ እዚ ማለት በፍጹም ማለት እዩ በእምሮኻ በሐሳብካ እንተኾንካ እግዚአብሔር እዩ በውሽጥኻ በልብኻ በነፍስኻ በሁሉ ኃይልኻ ቅድም ዝኸውን እግዚአብሔር እዩ ማለት ንዑዩ ተቀዳማይ ትእዛዝ ሙሉ ህይወትካ አምላክ ሃቦ ቅበጽ ዘይ ቀበጽ ወደ መዝሙር ክኸውን ኣይክእልን እዩ ኣብዛ ምድሪ እዚኣ ዝሕዘካ ማግኔት ዝኾነካ ዘይለቀካ ነገራት እንተሎ ሰዓብ ክርስቶስ ክትከውን ኣይትኽእልን ኢኻ ኮምፕሮማይዝ ኢኻ ትገብር ተመሳምሲ ኢኻ ትኸውን
መመሳመስ ዘለዎ ክርስቲያን ካ ወደ መዝሙር ኣይከውንን ናብ ክርስቶስ ምምሳል ኣይዓብን ልዕሊ ክርስቶስ ንሰርዖ እንተለና ናብ ክርስቶስ ምምሳል ክንልወጥ ጭንቂ ልዕሊ ክርስቶስ እንሰርዖ ነገር ኣይሃልወና ከም ሲድራቅ ሚሳቅ ዓብድኔጎ ወንጉስ ንሕናሲ ነትንስኻ ዝገበርካዮ ጣዖት ኣይንሰግድን ኢና ኣይንሰግድን ኣምላኽ ኣለዎ ንኣምኖ ብምሉእ ልብና ንግዝኦ ኣምላኽ ክስገደሉ ዝግባእ ኣብ ሓዊ እንተእተኻና እንተደርበኻና እንተቐተልካናስ ንሕናስ ኣይንኽሕድን ኢና እናኣምኖ ንፈልጥ ኢና ምስ ማንም ዘይንወዳድሮ ምንቲ ህይወትና ክተርፍ ኢልናሲ ዝኾነ ነገር እንገብሮ ነገር የብልናን ቅድሚ ኩሉ ንሰርዖ ኣምላኽና ናይ እስራኤል ኣምላኽ እዩ ድላይካ ግበር ንሱ ከድሕነና ክእለት ኣለዎ ካብዚ ንስኻ ዳሊኻዮ ዘለኻ እቶን ሓዊ ከድሕነና እንተ ዘይፈተወ ግን ኣምላኽ እዩ ንሱ ንገብሮ ነገር ኣብ ካልእ እንኸዶ ኣዋጋ ዕዳጋ እንእትዎ ካልእ ነገር ኣዋጋ ዕዳጋ ዘይንእቱ ኢና ኣምላኽ ንሱ እግዚኣብሔር ኣምላኽ እስራኤል ክንስሕቦ ዝወሰና ብምሉእ ኣእምሮና ብምሉእ ሓሳብና ብምሉእ ልብና ንኣምላኽ ተዋሃብና ኢና ድላይካ ግበር እምበር ኣይንኽሕዶን ኢና نخالق أين سجدن لو مسبق نخندي تسجد النسجدلهم كندي أمال اختهم زلونا أملاخ يفلت النخبرهم لعل أملاخ النسرعهم أواقع داقان نأتوهم بزحنا قرات كلونا يقول اليوم بروخات زحنا قر زيابير كنا خلو يحيد ناس أملاخ كنا خبر نوخ نقزا أملاخي كنا بلو لعل كله نسرعه قدم كله وقع حتى بددلنا خنتس كلا ناس أبكرمينا زرعي الناجزي أبيهر أملاخي سلام زحدر كاني كم حدير كاجزي أبيهر أنا خاطب بقى حدير كان مسجنك كالخو كنقوي خنا هالخ كلا ناس الله النتج زي أبيهر نحسبنا أملاخ بهوتنا كم زلوا نحسبنا خنبر قدم كله نسرعه زي بالنا خوينا كنبر يتساويتنا بروخات لعل كله نسرعه قال مسكويتان نودادرو منم نجر كهلونا أيقباني ود مزمور زغابت كبت زبلة زيك أبت أكن كل جزء زولاون عدا جزء حدا حاوك نجرن نقول له خمزيلو هذا ما كم عدنا تاريخ طفلت وياهم تولدنا زحلفوه حدا فاميلي حدا بيتسب حدا أبونا دن دكهم بحدا كلهم نقدر خيدهم كقادلو حدا جن بينو تعرفوا حدا استرفه جن بقعتهم ولد خا بتهم زحلفوا زخدوا دقهم وشتهم سلز قرره نسخ أخي كدهم بزحهم زكابات أرولو نيرهم زلالة يقول بجزء لي زبالهم يقولوا كابتا زلاتهم ولا تلقيهم يوم زقبرلو عار كنبر جناديو رياتو استوعيلاتو كم توم أحواتو خمسة يكونه زغبت خمسة يكونه رياتو عار هذا معلت زقبور ليلو عين جبريل كانينا يفرارهم ينيرو عين جبريل كان كخيد يوم مختفيه أبتحواتي يزلوا وخيده قبلهم ستهم كوي كي تخيد بتجها قبلون يرم أجيكنا ديوس لزلاليتو عين جبريل كانينا إلات مختفيه لهم تفا كيد دايتا في مسيلكي هو دعير تخيد كوينكا كيد ما قدها إلاته أحد اتجاكيتي مقبلني كخيد إلوا أتو محوات كاس كم أي بولون محوات كاس جاكيت أقبلني بولون كيد يوميلو السجن عتيتي زبلت له يكبسن أي كدن تعرفوا غبص فلتي نكرستوس كبيسنا نسعبه كبيسنا وسينا بلبنا نسعبه ود مزمور زخون كبيسو السعبي هوتو زقبط اب كل حلفا نكرستوس سرع تصبصيبو اودادير كوفيلو تصبصيبوس اب كل نسخات عشن نسخات بلصن نعخا خصعب وسينه زبل ايو ود مزمور لزدق مزمور كنكون سلسته صوعنا نزمت كل أملاخ نيود مزمور أبلبنا نسوره جابير يبارك أبتزغط صل حسب كخيد انت دا جميرة مسؤوز خيد نوبيح سلازغونه أبتعت متصيق زي
أبزا ماتيوس معرف 28 زرعنايو ويتانان مدحنينان يسوس كريستوس كاموت دحر بتنساؤو قدم معراغو نتوم 11 دق مزامرتو زهابهم تأزازن لبوان قالو سخا نخلهم أحزاب نخلهم عالد اتنوس كلهم عالتات كلهم أب عالم زلو دق مزامرتي قبورو لي إلو زاززوم تأزاز كنريو إنا كونجيل ماتيوس معرف 28 كاب تقصى 16 جميرنا سقع تقصى 10 كنرينا لازم ود مزمور نكرستوس زمسلي قال إذا أنت خاخ نقرأكم بزا أنت زنكر زير الساعة سلازخونا قدم زمن بكندك في زمن كم زخونا يذكرون ألكسندر ذا جريت زبال ألكسندر زبال تلعيلو نيرو ألكسندر أب عسراتات عدميو خلو أب عسراتات عدميو خلو عالم بملئتها بحادة منقستي كتجزا حانت عالم لا ملئت عالم نقص كخون حلم زحدره برتع تواقعي برتع سراويت زنبروه وزح هاجرات كأور يروز حزة جيجنا وتهدر جيجنا تواقعي كليفر بتعمل سببنيا زنبره سبعي نيرو على جزيء بال أمون قطم سراويتو حدا بتاع مفرح وتهدر نيرو جماعة كلتم وتهدر ألكسندر كزاور كله نزفرح سبعي رخيبوه نزفرح سبعي كامس رايو تخوين فرحي له جاجاو سبعي نيرو حر تخوين كاجاجها يلو بك أفريو من يخشمكا يلو سدما ألكسندر يلو شمخا ألكسندر ينيرو حريقوشو سمع يلو ويشم كالوت وي بهاري خالوت يلو ويشم كالوت وي بهاري خالوت نكريستيانات كعمل اختنازيو ويشمنا نغير كريستيان مخان نحدقو ويقا بهارياتنا مستي كريستنانا زخيد يخون دك أمازامرت قويتا نخون إلى زقال أبزق عدسو يفتوك زيابي يبارككم أبزل لهم مسمر تكتاتلو زلهم هنصا بيت كريستيان زلهم እግዚአብሔር አብዚሑ ይባርክኩም ወደ መዝሙር ንሙኻን ክትክእሉ ጸጋ ኣብ ልዕሊ ጸጋ እግዚአብሔር ይሃብኩም ብኽእለትን በኃይልን አይኮነን በመንፈሰዩ ዝበለ እግዚአብሔር ደቀ መዝሙር ክትኮኑ በመንፈሱ እግዚአብሔር ይደግፍኩም በኃይል እግዚአብሔር ይካአልዩ በኃይል አምላክ ይካአልዩ በኃይል ጎይታ ይካአልዩ ድኹማት ባና አይከውነን በእግዚአብሔር ግን አይከውንዩ ሰረንደር ምግባር ግን ይሐትትዩ ምምራኽ ናአምላክ ኢድካ ማሃብ ናአምላክ ንሱ ይዕጥቀካ ንሱ ይኽእለካ ኢድካ እንተይብካ ጎበዝ ከለኻ ከምድላይካ ትጓዓዝ ነርካ ኣብዝደለኻዮ ትኸይድ ምስ ኣረካ ግን ካልእ እዩ ዝዕጥቀካ ንስኻ ኣብዝደለኻዮ ዘይኮነ ንሱ ኣብዝደለዮ ይሰደካ እስኪ ዳውና ነልዕል ናአምላክ ሰረንደር ንግበር ንእግዚአብሔር ኢድና نهب أعتقني نبلو نسخة أعتقن نسخة بمنفسك ملأني نسخة ود مزمور كقوون كتجبرن نتقاليقا أبغى أمن أبغى وكل أبغى دقف هوتي بكا نسخة جزاية هوتي منفس قدوس ملأيو هوتي حيل غامل عني نسدك النقدس النان كنبرز جبرني حيل منفس قدوس بوش تيحلف حيل منفس قدوس يجزعني حيل منفس قدوس ورسني حيل منفس قدوس ورسني مثل يسوع كريستوس كمثل رداني أبزع عالم زياب بران كخون أبز عالم زياج أو كخون مقرتي كيتفى تهوتي كيتفى التحاوس هيوت كيهلوني مس عالم كيتحاوس زفالي أن منفس قبل علي يمسع زفالي أن منفس قبل علي يمسع قويتاين أملاخين مسكنك كالله بزمشت زيك ألكا سلزلاخ كا قويتا تمسكن قالكا እግዚአብሔር ኃይል ለዎ ቃልካ ስልጣን አለዎ የናግፊ ሞ እግዚአብሔር ናብተተማርና የቃልካ ቢልና ክንልወጥሲ በመንፈስ ቅዱስ ደግፈና ቃልካን መንፈስካን አብይወትና ይስራህ ንፈቅዳለና ልብና ፈቃደኛ ይኸውናል ያው ጎይታ ስራህ አብይወትና
لوطنا غويتا لوطنا نمسل ودخا يسوع كريستوس لوطنا وእግዚአብሔር አምላክنا በትዘይ ውዳ ኃይልኻ በትዘይ ውዳ ጸጋኻ ለውጠና እግዚአብሔር لوطنا غويتا ابزا مدر زياسي وእግዚአብሔር ባና ዝመጽ ዝኾነ ይኹን ነገር ሲን ክርስቶስ ይመስሉ ሰዓብተ አምላክዮም ዝብል ክስምበር ቃል ክስ ያይሰማዕ እግዚአብሔር ወጎይታ ርዳና እግዚአብሔር واملاخنا كبرن بكا ስለዚህ ነበርና ስለዚህ ምሽት ዝተመስገን ዘመንና ሁሉና አኻን በካ ምሽትና ብሩኽ ይኹን ካብዝ ወጪና ክንከይት ከለና መገድና ንስኻ ሕለፎ ካብ ክፉ ሓልወና ሰላም ንቤትና መለሰና ቤትና ቤት በረኸት ቤት ሰላም ቤት ጸሎት ቤት ፍቅሪ ይግበረልና እግዚአብሔር ሁሉ ክብርና አኻን በካ አምሳና ስለዘለኻ ተመስገን ሽም ኢየሱስ አሜን እግዚአብሔር ይባርክኩም ጸጉ ይብዛልኩም አገልግሎትና ወዲናይና بسلام ننا بيتكم جدو እግዚአብሔር ይባርክኩም